یوم یکجہتی کشمیر ہمک سال 5 فروری ءَ برجم دارگ بیت۔ کشمیر برف پوش وادی ءَ چہ پاکستان ءِ دمگاں یکے توارے کہ کشمیر پاکستان ءِ بہر جوڑ بیت۔ بازیں کشمیری وتی آزادی ءِ واستہ وتی جان ہم ندر کتگ، بلے آہانی حوصلہ مروچی ہم ناقابل شکست انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ یوم یکجہتی کشمیر ءِ درگت ءَ کشمیری مہلوک ءِ پلہ مرزی درشان کنان ءَ گوشتگ، کشمیری اقوام متحدہ ءِ منگ نامہانی درچ ءَ وت واکی لوٹگ ءَ انت۔ صدر مملکت ءَ گوشتگ، مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیوار کنگ ءَ ابید زرباری ایشیا ءِ ایمنی ممکن نہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ یوم یکجہتی کشمیر ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، 5 فروری گوں کشمیری مہلوک ءِ یکجہتی ءِ روچے۔ ما عہد کنیں اے روچ ءَ کشمیری مہلوک ءِ وت واکی منگ نامہ بہ بیت۔ کشمیر ءِ جیڑہ اقوام متحدہ ءِ ایجنڈا ءِ سرا یک حل طلب جیڑہ یے۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بھارت ءِ مظالم کشمیریانی حوصلہ ءَ پست کت نہ کناں۔ آزادی ءِ جہد منزل ءَ سر بیت۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، یوم یکجہتی کشمیر کشمیری ءَ گوں غیر متزلزل عزم ءُ یکجہتی ءِ تجدید ءِ عہد ءِ روچے۔ تیوگیں ملک ءِ وڑا نصیر آباد ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ یوم یکجہتی کشمیر برجم دارگ بوگ ءَ انت۔ ڈپٹی کمشنر ءِ سروکی ءَ روانک ہم کشگ بوتگ۔ تیوگیں ملک ءِ وڑا بلوچستان ءِ ضلع جعفر آباد ءَ ہم یوم یکجہتی کشمیر ءِ موہ ءَ شاندار روانک کشگ بوتگ۔ روانک ءِ شرکا عالمی برادری ءَ چہ لوٹ کتگ کہ مقبوضہ کشمیر ءَ بھارتی مظالم ءِ نوٹس زیرگ بہ بیت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ کوئٹہ ءِ تر ءُ تاب کتگ، ہمودا سیکورٹی جاور ہال ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل ءَ ہسپتال ءَ زیر علاج ٹپیانی عیادت کتگ۔ ٹپی فوجی، ایف سی ءُ پولیس اہلکار ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ہم آئی ءِ ہمراہ بوتگ۔ حکومتی ڈل ءُ آل پارٹیز ءِ نمائندہ ڈل ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ انوگیں جاور ہال ءِ پیش نظر خیر سگالی ءِ واستہ صوبہ ءِ برجاہیں زہرشانی ہلاس کنگ ءِ جار جنگ بیتگ۔ کوئٹہ ءَ چہ اندرون صوبہ ءُ ایدگہ صوبہانی واستہ ٹرین سروس بحال کنگ بیتگ۔ حکام ءَ گوشتگ، کوئٹہ ءَ چمن روکیں چمن پیسنجر ٹرین وتی مقررہ وہد ءَ روانگ بیت۔ ہمے وڑا کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس سروس ہم مروچی بحال بوتگ۔